با نام خداوند بخشنده و مهربان. درود بینندگان عزیز، بخش نوبتی برنامه خبری پیام نیوز را آغاز می‌نماییم. در استودیو با شما شهرت رحمت الله. اینک متوجه باشید به سرخط مهمترین خبرهای روز. هیئت تاجیکستان پس از 4 روز شرکت در نشست ورشاو آن را با نشان اعتراض ترک کرد. تظاهرات علیه تظاهرات، رژیم رحمان باز از دانشجویان استفاده می‌کند. دختر شبنم خدایدادова از جانب کارمندان امنیت و دانشجویان شدیداً لطوکوب شده است. امنیستی اینترنشنال خواستار دخالت جامعه بین المللی به نقض حقوق بشر در تاجیکستان شد. هیئت نمایندگان تاجیکستان در نشست سازمان امنیت و همکاری اروپا عاید به حقوق انسان پس از 4 روز شرکت در آن و بحث و تلاش با مخالفین نشست را با نشان اعتراض ترک کرده است. این هیئت که در رأس ظریف علیزاده وکالتدار حقوق انسان به ورشاو رفته بود، با پخش یک بیانیه سبب چنین تصمیمش را شرکت اعضای حزب نهضت اسلامی تاجیکستان در این نشست عنوان کرده است. هیئت دعوا کرده است که آنها با وجود ناموافقیشان به شرکت اعضای حزب نهضت اسلامی تاجیکستان در نشست تحمیلگرایانه عمل کرده و 4 روز صبر کردند. ولی نمایندگان حزب نهضت اسلامی تاجیکستان با این دعوا که گویا اهل خانواده‌شان در کشور بازداشت شدند، خط قرمز را عبور کردند. بنابر سبب‌های در بالا ذکر شده، هیئت ما شرکت در ادامه نشست سالانه سازمان امنیت و همکاری اروپا عاید به حقوق انسان را ناممکن می‌داند. هیئت ما نشست را ترک می‌کند. به دقتتان تشکر آمده است در بیانیه. به نظر می رسد سبب ترک نشست پاسخ نیافتن به سؤالهای مخالفین و شرکت کنندگان این نشست و روحیه آن بود. با وجود کوشش‌های به آخر و داد و وای علیزاده و همراهانش، شرکت کنندگان به حرف آنها کمتر اهمیت می دادند. هنگام سخنرانی نمایندگان تاجیکستان، پخش ویدیو درباره نقض حقوق بشر و شکنجه در تاجیکستان گواه این گفته هاست. از صبح امروز صدارت و معلمان و دانشجویان اکثر دانشگاه‌های تاجیکستان در تکاپو افتاده اند. به آنها فرمان شده است علیه تظاهرات مخالفین در ورشاو تجمع کنند و اعتراض نمایند. یک دانشجو نوشته است که به آنها امر کردند در تالار مجلسگاه جمع شوند. مجلس مهمی است. بعد جمع شوی فهمیدیم که این جمع آمد ضد میتینگ نهضتی ها در پولشا بوده است. 2 معلم و 1 نفر ناشناس برآمد کرده گفتند که نهضتی ها باز جنگ را سر کرده ایستادند. او همچنین نوشته است اکثر دانشجویان نه از تظاهرات مخالفین خبر داشتند و نه از آن که چرا آنها را جمع کردند. تنها بعد اتمام مجلس دانشجویان به کافتوکاوی خبرها آغاز کردند که در ورشاو چی گپ شده است. این گونه تجمع در بیشتر دانشگاه‌های پایتخت از جمله دانشگاه طبی، اگراری، تکنیکی و سلاویانی برگزار گردیده است. احتمال دارد در دانشگاه‌های کلاب و خوجند و خاروق نیز دانشجویان علیه تظاهرات مخالفین که بیشترشان خبر ندارند تجمع کنند. شبنم خدایدادova فعال سیاسی که در نشست سازمان امنیت و همکاری اروپا در ورشاو شرکت و برآمد کرده است، میگوید دیروز کارمندان کمیته امنیت و تلویزیون شهر کلاب به مکتب رفته به نورسان امر کرده‌اند دخترچه 9 ساله او را لطوکوب نمایند و خود آنها این لطوکوب را نواربرداری کردند. دیروز از کنفرانس بین المللی برآمدم. هنگام برآمد خود بسیار یک ضربه مهمی شد برای حکومت جمهوری تاجیکستان. این تحقیر حکومتداران نسبت فرزند من، دختر من، نسبت مادر من این یک تحقیر می شود. مشکلی زیاد آورده ایستادند نسبت خانواده من در شهر کلاب. دخترم را خود کارگران تلویزیون کلاب، سفرعلی ارگاشف دиректор телевидения کلاب با همکارانش، همسایه‌ها، مکتبچه‌ها، دانشجویان همه دختر من رو از مکتب رفته لطوکوب کرده برآوردند و کودک رو
сиёҳу кабуд карда то хонаи модарам оварда доду фиғон карда хоини миллат, душмани миллат, душмани ватан гуфта ба хонаи модарам оварданд. ҳоло он ки ман худро хоини миллат ҳам ҳисоб намекунам, чунки ман миллатамро дӯст медорам, ватанамро дӯст медорам. ба хотири ҳуқуқи инсон ман ин ҳамаи шиканҷаҳои ҳукумати Тоҷикистонро дар худ дида истодаам. чӣ тавре ки ба ҳамаи мо маълум аст, ҳуқуқи инсон, ҳуқуқи шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон шикаста мешавад. аз тарафи ҳукуматдорон нисбати ҳуқуқи инсон касе садо баланд намекунад. имрӯз мо маҷбур шудем ки аз ҳуқуқи шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон садо баланд кунем, ҳуқуқи инсонро талаб кунем. бо хотири ҳамин ҳуқуқи инсонро талаб кардан аҳлу оилаи мо шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон дар Аврупо зиндагӣ мекардагиро шиканҷа дода истодаанд. замоне ин хабар омода мешуд, хабар расид ки бори дигар донишҷӯён ва хонандагони мактаб бо супориши мақомот ба хонаи Шабнам ҳуҷум бурданд ва онро сангборон кардаанд. яке аз наздикони Шабнам тавассути Вайбер навиштааст: ҳоло дари хонаамонро мешикананд. Amnesty International созмони бо нуфузи дифоъ аз ҳуқуқи инсон бо нашри як таҳлил гуфтааст: аз замони боздошти аъзои раёсати олии ҳизби наҳзати исломии Тоҷикистон дар 15 сентябри соли 2015 вазъи ҳуқуқи башар дар Тоҷикистон ба маротиб бадтар шудааст. ин ташкилот интихоботи соли 2015 ва фарзияи ҳукумат дар мавриди ошуби ҳоҷӣ Ҳалим Назарзодаро зери суол бурда, боздошт ва додгоҳи аъзои раёсати олии ҳизби наҳзати исломии Тоҷикистонро пур аз қонуншиканиҳо ва нақзи ҳуқуқи инсон хондааст. Amnesty International таъкид кардааст, ки дар Тоҷикистон шиканҷа кам нагардида, баръакс бештар шудааст ва дар мавриди аъзои ҳизби наҳзати исломии Тоҷикистон низ истифода шудааст. ҳамчунин ин созмон аз боздошти вакилони дифоъ ва таъқибу фишори онҳо гузориш дода, қазияи Ёровҳо ва дигар вакилонро ёдовар шудааст. дар охир ин созмони пурнуфуз аз ҷомеаи ҷаҳонӣ талаб кардааст ба қазияи нақзи ҳуқуқи башар дар Тоҷикистон дахолат намоянд. матни пурраи гузориши Amnesty International-ро дар сомонаи Паёмнет мутолиа кунед. бинандагони азиз, инҷо ба поёни барномаи хабарии Паёмнӯз расидем. бароятон хабарҳои хуш ва сурури зиндагиро таманно менамоем. хайр то бахши навбатӣ. худо нигаҳдори шумо.